حالاں دلگوش کنیں۔ درملکی سگریٹس ءِ مزنیں کچے کراچی ءَ شپکی ءِ کوشست بے سوب۔ پاکستان کسٹمز انفورسمنٹ کراچی ءَ انسداد اسمگلنگ مہم ءِ تحت موچکو چیک پوسٹ ءَ کاروائی۔ گوستگیں بیگاہ ءَ حکام ءَ کوئٹہ ءَ چہ آیوکیں بس شک ءِ بن ءَ داشتگ۔ بس ءَ چہ کلی ءَ 4 کروڑ 16 لکھ مالیت ءِ اسمگل شدہ سگریٹ در اتکگ۔ دلگوش کنیں۔ درملکی سگریٹس ءِ مزنیں کچے کراچی ءَ شپکی ءِ کوشست بے سوب۔ پاکستان کسٹمز انفورسمنٹ کراچی ءَ انسداد اسمگلنگ مہم ءِ تحت موچکو چیک پوسٹ ءَ کاروائی۔ گوستگیں بیگاہ ءَ حکام ءَ کوئٹہ ءَ چہ آیوکیں بس شک ءِ بن ءَ داشتگ۔ بس ءَ چہ کلی ءَ 4 کروڑ 16 لکھ مالیت ءِ اسمگل شدہ سگریٹ در اتکگ۔